السلام علیکم دوستو، کیا حال ہے؟ ٹھیک ہو؟ خوش ہو؟ راجدھانی دی کہاݨی دا ویلا تھی ڳئے۔ سفر وی کریندے ہیں واپسی دا، تے نال نال تہاکوں راجدھانی دی کہاݨی وی ݙسیندے ہیں۔ دوستو، اڄ وفاقی دارالحکومت اسلام آباد دے وچ خبراں اوہے ہن اڄ کل۔ ہک تاں مذاکرات دی کہاݨی چلدی ودی ہے تے ملاقات دی کہاݨی چلدی ودی ہے کہ ملاقات خان صاحب نال کمیٹی دی تھئی ہے، نہیں تھئی، تھیسی، نہ تھیسی، تے مذاکرات دا کیا بݨسی، کیا نہ بݨسی، اے خبراں ہن۔ تے نال نال ملٹری ٹرائل کیسز دے حوالے نال وی خبر ہے، جیڑھی اہم خبر ہے۔ ایں توں علاوہ اڄ ہک وݙا دعویٰ کیتے وزیر اعظم صاحب نے ترسیلات زر دے حوالے نال، خاص طور تے بیرون ملک وچوں جیڑھیاں رقم بھیجیندن، پی ٹی I دے چیئرمین، بانی چیئرمین عمران خان صاحب نے ہک، ایویں آکھو، آکھیا ہویا ہا اپݨے چاہوݨ والے کوں، اپݨے کارکنیں کوں کہ تساں پیسے نہیں بھجواوݨے، رقم نہیں بھجواوݨی۔ او وعدہ وی گھدا ہا تے دعوے وی کیتے ہن کہ پی ٹی I دے جیڑھے لوگ ہن، او رقم بھیجݨ بند کر ݙیسن۔ ایں حوالے نال کیا اپڈیٹ ہے؟ لوگاں نے رقم بھیجݨ چھوڑیے، نہیں چھوڑیا؟ حکومت اڄ وݙا دعویٰ کر ݙتے۔ وزیر اعظم صاحب نے اڄ ہک مبارکباد وی ݙے ݙتی ہے۔ اپݨے بیان دے وچ انہاں نے آکھیے جو حکومت ہک منٹ، ذرا ایویں سدھے تھی چلوں۔ اڄ اپݨا وزیر اعظم صاحب جیڑھا ہے اڄ آکھے خاص طور دے اتے کہ بانی پی ٹی I دا جیڑھا ہک اعلان ہا کہ بیرون ملک مقیم پاکستانی رقم نہ بھیجیسن، او پاکستانیاں نے، دنیا بھر دے وچ موجود پاکستانیاں نے اے مسترد کر ݙتے تے گھٹ ودھ 30% اضافہ ریکارڈ تھئے، 29% اضافہ ریکارڈ تھئے دسمبر دے مہینے دے وچ ترسیلات زر دے حوالے نال۔ باقی رہی ڳالھ ملاقات دے حوالے نال، تے ملاقات اڄ وی کمیٹی دی نہیں تھی سڳی خان صاحب نال، بلکہ خان صاحب دی ہمشیرہ علیمہ خان نے وی اڄ اڈیالہ جیل دے ٻاہر میڈیا ٹاک کریندے ہوئے آکھیے جو انہاں کوں وی اڄ جیل حکام نے بانی چیئرمین پی ٹی I Imran Khan صاحب نال ملاقات کرݨ دی اجازت نہیں ݙتی۔ انہاں دی ہمشیرہ ڈاکٹر عظمیٰ خان کوں جیڑھا ہے انہاں نے اجازت ݙتی ہے، او پہنچن اتھاں تے دوران سماعت خان صاحب نے جج کوں آکھیا وی ہے کہ انہاں دی ہمشیرہ کوں جیڑھا ہے نا ملاقات دی اجازت نہیں پئے ݙیندے۔ انہاں نے ہک دفعہ سماعت رکوائی وی ہے، ایندے باوجود جیڑھا ہے ملاقات دی اجازت نہیں ݙتی ڳئی۔ اڄ کجھ دیر پہلے ہی خان صاحب نے ہک وت ٹویٹ اپݨا جاری کر ݙتے، بیان ٹویٹر دے اتے ݙتے، ایکس دے اتے۔ خان صاحب نے آکھیے جو بشریٰ بی بی ہک گھریلو تے پردہ دار خاتون ہے۔ بشریٰ بی بی تے بے بنیاد تے کوڑے کیسز میݙے اتے دباؤ پاوݨ دے خاطر جیڑھا ہے پاتے ڳئن۔ القادر کیس دے وچ وی ایں سلسلے دی ہک کڑی سمجھ گھنو کہ اوندا ناں شامل کیتا ڳئے، بشریٰ بی بی the. Bushra بی بی کوں پہلے 3 مہینے بنی گالا دے وچ ہک کمرے وچ قید کر کے رکھیا ڳئے۔ انہاں خود ہائی کورٹ وچ پٹیشن دائر کیتی کہ میکوں عام قیدیاں دی طرح جیل وچ رکھیا ونڄے۔ اڈیالہ جیل دے وچ اوندے بعد 9 مہینے سخت ترین قید وچ رکھیا ڳئے، جیندا مقصد ساکوں دباؤ وچ گھن آوݨ ہا۔ ایں توں علاوہ حکومت دا مقصد کوئی نہ ہا کہ بشریٰ بی بی دے خلاف کیسز کیتے ونڄن تے انہاں دے اتے دباؤ پاتا ونڄے۔ بشریٰ بی بی the کہیں نال کوئی رابطہ کوئی نہیں، اے محض پراپوگنڈا ہے۔ ساݙی مذاکراتی کمیٹی ہی مذاکرات دے معاملات کوں ݙیہدی پئی ہے۔ سوشل میڈیا تے بشریٰ بی بی دے خلاف بے بنیاد پراپوگنڈا تھیندا پئے تے میں ایں پراپوگنڈے دی مذمت کرینداں۔ عمران خان صاحب لکھے جو ایں تاثر دی وی میں سختی نال تردید کرینداں جو سنگھ جانی اچ رکݨ دے بعد میکوں رہا کرݨ دا وعدہ کیتا ہا حکومت۔ سنگھ جانی سویں ایشوز اچھالݨ دا مقصد جیڑھا ہے معاملات توں توجہ ہٹاوݨ ہے۔ حکومت دی بدنیتی ہے تے میں حکومت دی بدنیتی کوں چنڳی طرح تے سمجھداں۔ میں 3.5 سال وزیر اعظم ریہاں، میکوں اچھی طرح علم ہے جو اے لوگ کیویں کم کریندن۔ میں انہیں دی رڳ رڳ توں واقف ہاں۔ خان صاحب نے اے وی آکھے، اے ہݨ کیڑھے لوگیں دی طرف اشارہ ہا، خان صاحب نے اے تاں واضح نہیں کیتا، بھل اے ضرور آکھ ݙتے۔ اسلام آباد ڈی چوک اچ انہاں نے آکھیے کہ بشریٰ بی بی the پڄݨ ہک بہادری دی ڳالھ ہئی۔ کارکنیں دے ہمراہ بشریٰ بی بی پڄن، میں انہیں کوں شاباشی ݙینداں کہ مشکلات دے باوجود او کارکنیں کوں گھن کے ڈی چوک تے پہنچن تے میں انہاں کوں خراج تحسین پیش کرینداں۔ بشریٰ بی بی میݙی ہدایات تے ہی عمل کریندے رہ ڳئن۔ خان صاحب نے اے ساریاں ڳالھیں اڄ اڈیالہ جیل راولپنڈی دے وچ وکیلیں نال گفتگو دا آکھ کے اپݨے سوشل میڈیا اکاؤنٹ دے اتے شیئر کروائی۔ ظاہر ہے خان صاحب دا جیڑھا ٹویٹر ہینڈل ہے، او خود نہیں ہینڈل کریندے، بلکہ انہاں دا ٹویٹر ہینڈل جیڑھا ہے، پاکستان توں ٻاہر ٻیٹھی ہوئی ٹیم ہی ہینڈل کریندی ہے، چلیندی ہے۔ خان صاحب ڈکٹیٹ کروایا ہوسی اتھوں دے وکیلیں کوں تے اتھوں دے لوگیں نے ول اتھاں خان صاحب کوں اے سارا کجھ بھیجا ہوسی۔ اے ہے جناب عالی اڄ دی ڳالھ۔ تے ٻی جیڑھی اہم خبر اسلام آباد دی ہے، ویندے ویندے تہاکوں اے ݙسی ونڄاں کہ اڄ 4 سال دے بعد فرانس جیڑھا ہے، پی آئی اے دی پرواز روانہ تھی ڳئی ہے۔ اڄ سویرے اسلام آباد انٹرنیشنل ایئرپورٹ توں خواجہ آصف نے، جیڑھے وزیر دفاع وی ہن تے ایوی ایشن ڈویژن وی ݙیہدے پئن، انہاں نے ایں پرواز کوں روانہ کیتے فرانس۔ 4 سال بعد پاکستان تحریک انصاف دے دور حکومت دے وچ غلام سرور خان دے اوں بیان دے بعد پابندی لڳی ڳئی پی آئی اے دے پرواز اتے یورپ تے برطانیہ وغیرہ ونڄݨ تے کہ پی آئی اے دے جیڑھے پائلٹ ہن، انہاں دے ڈگریاں جعلی ہن۔ یہی ڳالھ ہے، اڄ پرواز روانہ تھئی ہے، اے خبر رہی۔ تے باقی راجدھانی دے وچ ملٹری ٹرائل کیسز دا وی اڄ سماعت ہے۔ اڄ ایہو کجھ، ایں ویلے تک ویندے ویندے ارداس اوہا کریساں کہ میݙے ایں ولاگ کوں تساں شیئر لازمی کرݨے۔ اگر فیس بک تے ݙیہدے ٻیٹھے ہو تاں فیس بک تے شیئر کیتی ونڄو، اگر ٹویٹر تے ݙیہدے ٻیٹھے ہو تاں ٹویٹر تے شیئر کرو، لائک کرو، تے یوٹیوب دے اتے وی لازمی تساں کمنٹ وی کرݨے تے لائک we کرݨے تے نال نال میݙے چینل کوں سبسکرائب وی کرݨے۔ اپݨے دوست، اپݨے ہوسٹ غضنفر عباس کوں ݙیو اجازتاں، رب سوہݨے دے حوالے۔